اللہ جل جلالہ سے فرمائی اجیب دعوت الداعی اذا دعان. دا لفظ اذا باندے علماء پوئی گی بدے باندے. دا لفظ اذا چکم دے دا ظرف زمان دے، یعنی اللہ فرمائی ز دعا قبلوما اجیب دعوت الداعی، ز دعا قبلوم دا دعا کون کی اذا دعان، چھے پا ہر ٹیم کے معنی دعا کون کی دعاو غاڑی اللہ فرمائی زی دعا قبلو. لفظ اذا راغلے نہ پکی قبل الصلاة شتا، نہ پکی بعد الفرائض شتا، نہ پکی بعد السنت شتا، نہ پکی قبل السنت شتا. اذا دعان، اذا دعان، اذا مانا دا ہر وقت، ہر ٹیم، ہر عبادت نمخ کی رستو پس چھے پا ہر طریقہ باندے چھے اسلام سر برابری ہوتا مانا دعاو غاڑے. رب لا یزال فرمائی دعا غختن کی انسان دعا زخام آخا قبلہم. نمو تعالیٰ سے پکار دیشی انسان رمانکو ندی وجنا ہر شی پارا بس غاڑے دعا بغاڑے رب لا یزال. او حدیث دا انس ابن مالک رضی اللہ تعالیٰ عنہ دا واوری ترمیزی حدیث تے دام ترمیزی حدیث تے. انس ابن مالک سے فرمائی، انس ابن مالک فرمائی چی پیغمبر علیہ السلام او فرمائل چی اللہ جل جلالہ فرمائل یا ابن آدم منگو تاسو یادی اللہ اے بنی آدمہ کل چی تمات دعا تلا سن اوچت کڑے او مان دعا اغاڑے او ستا دا یقینی یقین موستا سنگ دعا تاسو دا حدیثو تا گو رئی او خپل دعا ور سر تلی ستا دا یقینی چی رب لا یزال زما دعا قبلی. رب لا یزال میں فرمائی چی اے بندستا دعا بزخام آخا قبلو چی یقین خودی کن. او بیا انس ابن مالک سے فرمائی اے رب لا یزال فرمائی یا بنی آدم اے بنی آدمہ کچرسا ستا گناہونا عنان السمائی دا اسمان اور یزو تا ارسی تا دمرا گناہگاری تا دمرا نافرمانے تا دمرا خطا کاری چستا گناہونا عنان السما دا اسمان اور یزو تا ارسی رب لا یزال تکینی لا سنو ارتا اوچت کری رب لا یزال نا دعا اغاڑی او ما فطر نا اغاڑی رب لا یزال فرمائی قد غفرت لکم پا دغی دعا باندے با رب کستا گناہونا دا اسمان اور یزو تا رسیدلی او رب نا دا دعا اغاقتا رب لا یزال فرمائی زبتا تا بنی آدم ٹول گناہونا معاف کرو. اخو احادیث تی صحیح احادیث تی. او بیا سور تا فرمائی لو اتیتنی یا بنی آدم اے بنی آدم انس ابن مالک فرمائی اللہ فرمائی لو اتیتنی بقراب الارض خطایا کہ اے بنی آدم کتچرت مالا پڑک ازمک دا گناہونو سررالی دا گناہونو نا ستا دا گناہونو نا دا غزمک ڈکے دا او تما درالی خو پا دقو گناہونو کی ستا شرک او کفر نو. بیا فرمائی لقیتنی ولا تشرک بی شیعہ پا دقو گناہونو کی ستا شرک نو ستا کفر نو او تما لرالی اللہ جل جلالو فرمائی لأتیتوکا بقرابها مغفرہ زبتال پا ڈک ازمک مغفرت و بخن باندرا شمال. تو خیمانا اغاڑا تو خمانا تو خو ما تا کی نا ما تا خو لاسونه اوچت کړه ما تا خو خپل ځان ته محتاج کړه تو خو ما نه وغواړه چې ستا به څومره ګناهونه دا غونډه ځمکه به تر ډکېږي. رب لا یزال فرمایي چې هغې طرف نه به دومره مغفرت روانې چې مغفرت نه به ټوله ځمکه ډکېږي. مونږ ستا ته چا دعا چل نه یې ښودلی